دربدور. شو شو انا ما في سو دربدور، انا سيدة نفر سيدة. انت نفر سيدة؟ يس وناس اني ما تمزي. خلاص انت زعلان؟ لا هذا انا مشكرة سو فان. اوكي ما في زعلان، انا زعلان، ما في زعلان انت. ايه انا قلم سفان، ما في زعلان. انا زعلان. انت هبو كتير غفتو صح؟ مو هذا فيس، هذا ما في كويس. اسمعي لك باسمعي، اي ام سو فان. اوكي اوكي. لا انا حبه كثير. انا لا باتلو. يس انت ما في لعب هذا باتلو؟ لا ها كل نفر كده كلام زي هذا فاتلو سؤال لا نفر كده هاي غيري. انا نفر كده كده هذا نفر كويس فاتلو. ما مية مية فاتلو، مية مية هذا مية مية فاتلو. كيف مية مية فاتلو كلام انت فاتلو حبه كثير انت كلام هذا كده. حتى انا حبه كثير فاتلو. اوه هذا بس هو ستين ابا فاتلو. شو هذا كلام اتنين ابا تو ميريت فاتلو تو ميريت. يس هذا فاتلو بيت سوسا افغانا فاتلو ميريت. يس لحق بوانا كسر برا فاتلو كيفو يه كيا بول دي ري باي نه فاتلو انت اتنين نمبر باشا كتو سايم 25. Oh, nice. You? Me, I am old, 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 very old. انت big? Big. Wow, But انت my شابة. face. I am so sad. But okay. love, but love don't know عمر. ما بيعرف. انت كبير ها؟ انا كبير معنويا. الحمد لله. زين قطر تري خلا كلا زين قطر تري زين نسيل باي آلو خالو تاكي آلو سوزا برفي مكر آلو باي لولون باي لولون باي لولون آلو بھی کرنا ایڈٹ ہوتا ہے اس سے آپ کا صحت بنے گا سونا گورا چٹا میری طرح پیارے بن جاؤ گے آپ کیسے ہو I miss you Michelle Oi you miss me Yes Michelle I miss you اچھا thank you तुम तो मिस नहीं करते मेरे को भूल गया मैं किसी को नहीं भूलती मुझे लोग भूल जाते हैं मैं नहीं भूलती किसी को ऐसा हुआ क्योंकि मैंने आपको दो दफा रिक्वेस्ट भेजी थी कल आई गेस कल की परसों आपने तो मेरा रिक्वेस्ट ही नहीं ऐसा कर सेवन का स्ट्रीक ले लो इश्क का स्ट्रीक अरे कितना खुश है ले लो ले लो ले लो देना पोस्ट गुरे दे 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 ले लो ले लो गाइस उसको अभी बैंड बजाएगा गाइस सब भाई लोग टैप टैप फायर गाइस डबल टैप करो या मिशाल जी कैसे है तुम मैं ठीक हूँ आप कैसे हो الحمد لله ما الحمد لله ما بي